شرف مند ابنو کاک السلام علیکم حسین اسیر نا کیسٹ نمبر 36 نما خدمت تو نیو نشاط میوزک پیلس نا کندام پیش مننگ اچھی ریکارڈنگ سنگین اسٹوڈیو ریکارڈنگ انجینئر عبد المنان جان دا کیسٹ نا سازندگا کا پنک داور اچھو سروز نواز احمد شاہ بلبل قادری دولک نواز رحیم شاد استاد جانی اور استاد منظور کوئشہ والا اور صدام حسین جان میت واسق ببو ہے سادغات میت دلوق ببو ہے سادغات میت دلوق ببو ہے سادغات داسا ہم میر کا پبو ہے سادغا چہرے کا وار وار اور پبو میت درو تل پبو ہے سادغا میت درو تل پبو ہے سادغا اسے نصیر بد نصیبا کس کنا خڑینک داسا خل پبو ہے سادغا داسا ہم میر کا پبو ہے سادغا تو باز عذاب دمیت دادے زود بو باز عذاب دمیت دادے زود بو بفق دانا ہے سنگت دادے
پتہ